اینو ہیت مننگ ٹی اسہ زبردست سرحال اسے نا زی آ کہ نن نظر بد ءِ در حقیقت حق ٹی ہم چانہ یا آخا۔ بھاز انگا بندغ آک داد تینا وہم سمجھرہ اور بھاز انگا بندغ آک دانا زی آ باور کپسہ۔ مخلوق پائک کہ دا وہم ہم مننگ کیک، بھاز انگا بندغ آک داد حق ہم چارہ۔ تو مہروان آک، اگہ کہ نظر نا ہیت مرے تو نظر اور سحر برحق ارے۔ ہراڑے نن ہیت کننگ ٹی ان تینا زند نا بارو اٹ، تو زند ہی انسان نا ہمو خوشی تے انسان نا ہمیشہ نظر لگک کہ ہرافتا خوشی تا نن سوچ خلینہ، تینا سرسہبی نا نن سوچ خلینہ، یا ننے دا گڑا نا مریک کہ کنا اینو زند ٹی اسہ بھاز جوانو دے ئس ارے اور نن بے ساختہ ہندن انگا بندغ آتے تینا خوشی تے پانہ کہ ہرا ننے آن حسد کیرہ۔ حسد نا کل آن بھلو کہ ارے نا موازنہ کننگ نا بارو اٹ اور حسد نا وجہ ءِ پہہ مرین۔ ہراڑے انسان اسہ جاگہ تولکک تو اوڑے بھاز انگا بندغ آک ہندن ہم مریرہ کہ ہرا ننا خوشی تیان، ہرا ننا سرسہبی تیان، ہرا ننا زند نا ہرا کہ جوانیک اوفتیان خوش ہم مریرہ، اور بھاز انگا بندغ آک ہندن ہم مریرہ کہ اوفتے دا گڑان بد بریک کہ اوڑتو دا گڑا خوشی اس انتے بسنے یا او دا سرسہبی امر ملا، کنے انتے ملتو، کنتو انتے دا گڑاک افس۔ ہندا وجہ مریکک کہ برابری نا موازنہ نا ہمو کہ تعلق مریکک او انسان نا تہٹی حسد ءِ پیدا کیک۔ ہرا وخت انسان نا تہٹی حسد پیدا مرے تو انسان نا سرسہبی، اونا خوشی، ہر گڑا نا تعلق اوڑان مچے مر مرسا کیک۔ ہندن آقا صلی اللہ علیہ وسلم نا فرمان ارے کہ حسد اسہ ہندنو گڑاس ارے کہ چرینگوکا زیبا انگا اچ ءِ دیگ اسکان سر کے۔ نم ہنداڑان اندازہ خلنگ کیرے کہ آقا صلی اللہ علیہ وسلم نا اسہ جاگہ پین بیان اس بسنے کہ اونا ای فرمان ءِ، اوفتا فرمان ءِ کہ ارے نا مفہوم ءِ نمے اسکان سر کے۔ اللہ پاک کمی پیشی معاف کے۔ کہ کنا امت ٹی کل آن زیادہ اموات آک نظر بد نا وجہ آن مریرہ۔ وجہ انت ئس ارے کہ نن خننہ کہ اسہ ہندن انگا بندغ کہ ہرا بھاز زیبا چنا ئس ارے یا انسان ئس ارے یا بندغ ئس ارے، اونا کاریم صحیح چلینگ ٹی، او تینا زند ٹی خوش ءِ، مخنگ ٹی، گلگلینگ ٹی، لیکن اچانک اوڑتون ہندنو گڑاس مریک کہ اونا خوشی ختم مریکک، اونا تہٹی اسہ ڈپریشن ئس شروع مریک، بے وجہ او مونجا مریک، بے وجہ اوغنگ شروع کیک چنا۔ تو دا گڑاتیان کہ ارے ننے اندازہ مریک کہ دا نظر لگانے۔ نظر آن بچنگ نا کل آن بھلا طریقہ ہندا ارے کہ کل آن مالو تو تینے محدود تخبو۔ ہر ہمو بندغ ءِ تینا خوشی تے پاپبو، ہر ہمو بندغ نا نیام ٹی تولپبو، ہر ہمو بندغ نا نیام ٹی تینا فیملی ءِ، تینا ارا ءِ و تینا خوشی تے کبھی ہم ڈسکس کپبو کہ ہرافتا بارو اٹ نمے ہچ خبر اف یا داسہ پوسکنی نما سنگتی یا نما کچاری ٹی او حصہ جوڑ مسنو۔ کل آن بھلا ہیت دا ارے کہ شکر ادا کروکا انسان مطمئن سلک۔ ہرا انسان آک شکر ادا کیرہ تینا رب نا، او ہمیشہ خوش رہینگرہ۔ اور بھاز انگا بندغ ننا معاشرہ ٹی ہندن ہم اریر کہ او شکر ادا کننگ نا بیدس انت کیرہ کہ تینا صرف عیب آتے ہُررہ۔ ہندا وجہ مریک کہ او تینا موازنہ ءِ ننتو کیرہ اور ننے خوش خنرہ، تینے مونجا خنرہ۔ کل آن بھلا ہیت دا ارے کہ نفسیاتی اثرات آک امر انسان نا زی آ پیدا مریرہ کہ ہندانگان شروع مریک اسہ ہندن انگا نفسیاتی اثر اس، ہرا بندغ دا گڑا ءِ خنک کہ کنتو تو ہچس اف، ایڑتو ارے تو اود ہمو گڑاک ہی نظر بریرہ۔ ہندن اسہ بندغ اس کہ اگہ پائک کہ شکر ءِ، اینو نا دے کنا بھاز جوان ہنا، اینو کنا فلاں کاریم مس، مون ہم کنا کاریم آتے اللہ انشاءاللہ برابر کیک، تو انسان نا تہٹی اسہ پازیٹیو یعنی کہ مثبت و سوچ اس پیدا مریکک۔ ہندا فرق مریکک کہ انسان بھاز وخت تینا کہ ارے نا موازنہ ءِ کننگ تون اوار اوار حسد ٹی، حسد آن ایلو مخلوق ءِ نقصان تننگ، تین تون اوار اوار ایلو تے ہم نقصان تننگ۔ حسد نا زی آ اگہ ہیت مرے تو بزرگ آک دا گڑا ءِ پارینو کہ حسد اسہ ہندنو ڈوک اس ارے کہ ہراد نی ایلو نا زی آ تو بٹسہ لیکن بریک نے لگک، اونا نقصان صرف نے مریک۔ کوشش کبو کہ تینا زند ٹی دن انگا نظر آتیان، دن انگا حسد آتیان بچنگ نا کوشش ہندا ارے کہ اللہ نا پاک انگا کلام ءِ ہمیشہ تین تو اوار تخبو۔ ای ہمیشہ دا اہتمام ءِ کیوہ کہ سورہ بقرہ نا آخری ارا آیت آتے تینا اراٹی ہڑدے خوانوہ، تینا اراٹی دم ہم کیوہ۔ داڑان انت مریکک کہ اگہ نما زی آ نظر ارے، او ہم ختم مریک۔ اگہ بھاز انگا بندغ آتے سحر نا کہ ایلو مریکک کہ ننا زی آ سحر مرو یا ننا زی آ ہندنو گڑاس آسیب اس مرو یا گڑاس مرو، تو اونا ہم تبدیلی نم تینٹ خننگ کیرے۔ دا اسہ ہندنو کلام اس ارے کہ ہراٹی نم ہمیشہ جوانی تے، برکت آتے تینٹ اگہ اینو آن شروع کیرے تو نم تینٹ دا گڑا ءِ خنرے۔ اوکان بیدس اگہ چنا تے نظر لگک تو آقا صلی اللہ علیہ وسلم نا فرمان ارے کہ ہرا وخت آ حضرت امام حسین اور حضرت امام حسن اوغارہ تینا اراٹی تو آقا صلی اللہ علیہ وسلم حضرت فاطمہ آن ارفیرہ کہ کنا نواسک انتے اوغرہ؟ تو اونا زی آ حضرت فاطمہ دا بیان ءِ فرمائفے کہ شاید کہ ارے نا بنگنی یا کہ ارے نا نظر نا وجہ آن۔ تو او ہندا گڑا نا زی آ پاریر کہ کنا نواسہ تے نظر لگانے۔ تو دا مسہ آیت آک کہ ارے نا او تینا مسڑ ءِ پاریرک تو اوکان پد او آیت آک چنا تے کہ اکثر نن خواننہ کہ مسہ کل یا مسہ کل ءِ نن خواننگ تون اوار اوفتا زیہا دم کینہ یا دیر ٹی دم کینہ، تینا چنا تے کنفنہ۔ مقصد دا گڑا نا زیہا ارے کہ اللہ نا کلام ہندنو برکت والا کلام اس ارے کہ اگہ اونا ذکر و اذکار ءِ نن ہر وخت کین، باوضو سلن، ہر وخت تینا ذکر و اذکار ءِ کین تو داڑان ہم ننے نظر بد آن بچنگ نا بھاز انگا کہ ارے نا سہولت ملنگ کیرہ۔ کوشش کبو کہ تینا زند ٹی ہمیشہ اللہ نا کلام ءِ، اونا برکت والا کلام ءِ خوانسا کبو تاکہ دن انگا نظر بد آتیان نن بچنگ کین اور حسد کروکا بندغ آتیان ہم بچنگ can.